ٻيو نه ڳالهه ٻڌ. ها. يار الهي ٽيم ٿيو آ پنهنجو ڪاروبار شروع ٿيو ئي ڪونهي. هاڻ ڪو ڪوشش ڪر ڪو ڀيلو ڪر هاڻ واڳي صفا تنگ ٿي ويا آهيون. هيڏانهن هينئر آئون هڪڙو مرغو ڏسي آيو آهيان رڍ جهليو بيٺو آ. اڇا. آئون چوان ٿو آئون وڃان ٿو وڃي وڏا پئسا ٻڌايان ٿو پوء وري پاڻ ٻئي گڏجي هلنداسين پوء چونو وجهڻو ٿا. ها پهرين تون وڃي ڳالهائي نه. پهرين آئون وڃي ڳالهايان ٿو وڏا پئسا وڃي ٻڌايان ٿو. پوء وري مون کي ٻڌاء گڏجي هلون. پوء ٻئي گڏجي ٿا هلون. صحيح آ ٺيڪ آ. ٺيڪ آ آئون هاڻ هلان ٿو وڃي ڏسان ٿو دعا ڪر ڪم ٿئي. ها مڙسي ڪجان. ها. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام ڪهڙا حال آهن خير خوش دعائون تيار الله جو شڪر آهي تيار ٻيو خير آهي دعائون لڳي پيون تيار مست. ڏي خبر هي رڍ ويڪو آهي ڇا؟ وڪڻندو هينئر پتا ڪونه ٿا پر هينئر مون ورتي آهي. ها. ۽ جيڪر ڏيکاريون ٿا ريٽ صحيح ڏئي ڪونه ٿو باقي. اڇا. جي ها. ڀلا تون گهڻي ۾ وڪڻندين؟ هاڻ آئون هن جا ڪري وٺان 40,000. 40,000؟ 40,000. جي آئون توکي 60 ۾ وڪڻائي ڏيان ته پوء مون کي گهڻي ڏيندين؟ 60 ۾ وڪڻائي ڏيندين ته پوء توکي ڏينداسين 5000 رپيا. نه 5000 ڪونه 10,000 ڏي ته آئون وڪڻائي ڏيندين 60 ۾. جي آئون سوچان هڪڙو منٽ. 10,000 ضرور ڏيان. صحيح آ ڀلا ٺيڪ آ ڀلا 10,000 وڃي کڻ مون کي. ٺيڪ آ پوء آئون واپاري کي وٺي ٿو اچان. ها. تون هتي بيٺو آهين؟ ها هتي بيٺو آهيان. آئون وٺي ٿو اچان. ها ٺيڪ آ. ڀلا ڏي حال وال مرغو ڪيو ڪي؟ ها مرغو ڦسي ويو آ. اڇا. ڀلا ڏي خبر ڪجهه آهن نه مال پاڻي. هلو سوچي آ مون سوچي ڏيون ٿا. آهي. هلو ڀيلو ڪريون ٿا. هلو هلو. ڳالهه ٻڌ هاڻ پڄي ويا آهيون هاڻ هلون ٿا بس تون ايترو ڳالهائي ٻالهائي نه آئون پاڻ ڳالهائيندس. هلو. السلام عليڪم. وعليڪم السلام. واپاري هي آ؟ جي ها هي واپاري آ هن کان وٺي آيو آهيان. ها ۽ پئسا به پاڻ ٻڌايا نه جيڪا مون توکي ٻڌايا پئسا هن کي مون ٻڌائي ڇڏيا آهن. جي ها هي هن اسان کي ٻڌايو چي 60,000 رپيا. جي ها. اسان جو فرسٽ ڪلاس ٺيڪ آ ريٽ وٺون ٿا. ها. ماشاءالله ڇا توهان راضي آهيو هن ڳالهه ۾؟ بابا بلڪل. ٺيڪ آ هن کي پئسا ڏي. جي هن کي سوچي ڏيون. بابا پئسا ڪيش ٿيندا ائين هاڻي خبر آ هليا وڃو پوء اسان ٻين کان ورتيون آهن ان کان آرو سڃاڻين؟ آرو سڃاڻان پر يار ائين ان کان ورتيون آهن ان کان پڇي ڏس. سٺي وٺ. نه سٺي بابا ڳالهه ٻڌ نه ته گهٽ وڌ تون منهنجو نمبر لک نه. نمبر ٻڌايو يار ائين ڪونه ائين نه سڀاڻي وري گهوڙا گهوڙا سڄي ڳوٺ ۾ رلندو مڙا ڪيڏانهن ويا واپاري خبر نه تون آرو کان پڇي ڏسج منهنجي نالي آئون توکي نمبر به ڏئي ٿو وڃان. اوڌر ته ڪڏهن ڏني ڪانهي وري. ڏني ڪونهي تون ها ٺيڪ آ تون ٻڌاء گهڻن ڏينهن کان پوء پئسا ڏيندين؟ آئون توکي سڀاڻي ان جاڳهه تي توکي ڏئي ويندس. واعدو. واعدو. توهان ٽينشن نه ڪر تو سڀاڻي. ۽ چمين توهان کي نمبر ڏئي ڇڏيان. نمبر ٻڌاء. نمبر ٻڌاء. مون کي ڏي آئون لکي وٺان. ها لکيو لکيو نمبر لڳا تنهنجو نمبر آهي هن جو آهي؟ بس اسان ٻنهي جو سمجهه. اڇا سيو ڪيو نه نمبر. ها سيو هي سيو نمبر. اڇا هي حبيب الله جي نالي سان. جي جي. ته اهو نمبر جيز جو آهي رونگ جو رونگ جو ڪونهي. اسان حوالي. ها ٺيڪ آهي ٺيڪ آهي پوء سڀاڻي نه پرينهن مان يادگيري ڪري پئسا ڏئي ويندس. ها ان جاڳهه تي تون ايندين نه. اتي آئون توکي ڏئي ويندس. ها ها اسان جي حوالي ٺيڪ آهي. ها ٺيڪ آهي ٺيڪ آهي ٺيڪ آهي الله خير ڪندو. اڄ تو ماڳي عيد ڪرائي ڇڏي ٻيو. واهه واهه ها چونو ڀلو لڳي ويو. ڀلو نڪر نڪر ائين ڪنداسين ڪمائينداسين. ها ڪم پاڻ ته ٿي ويو آهي سڀاڻي نه پرينهن نه پئسا ملي ويندا ۽ ڌڪ ڪنداسين تو هرڀرو دليل پيا ڪيو مون کي تو چيو ته 35 تي ڏيون 30 تي ڏيون مون چيو آئون اڄ 60 ۾ ڪڍي آيو آهيان 10,000 هن واپاري چيو آئون ٿو کڻان دلال باقي ٻيا پئسا 50,000 جي پاڻ کي ڏيندو سڀاڻي نه پرينهن. ها نمبر مون کان لکائي ويا نه ائين ڪيڏانهن ويندا پاڻ کان قابو آ بابا هي هن ڳالهه کي تو يار پڇين يار نه نه هي هتي سڃاڻ روز هتي واپار ڪندو آ ڏسندو آهيان آسي ڪار ايندو آ پڙين ٻڙين ۾ به ايندو آ ها ها اهو ٽينشن نه ڪر آرو کان وٺي ويو اچي 4 ڏينهن ٿيا آهن ها ٺيڪ آ ٺيڪ آ الله خير ڪندو بس بابا ڪم ٿي ويو پاڻ وارو. ڏيکو تو هتي رڍ بيٺي ڪڏهن وئي؟ رڍ هينئر هڪڙا واپاري آيا ٿوري دير اڳيان ڪلاڪ کن ٿي ويو آهي سو هنن مون کي پئسا وڏا ٻڌايا پوء مون هنن کي ڦاسائي ڏنا مون ورتي گهڻي ۾ هئي ورتي 22,000 ۾ هئي جي 32 ڏينهن ٿيا آهن مون هنن کي چيو 60,000 هڪڙو همراهه چيو آئون پاڻ واپاري هڪڙو وٺي ٿو اچان دلالو ڏئي ڇڏيم چيو سڀاڻي نه پرينهن مون کي پئسا ملن. اهو حبيب الله هو، چي منهنجو نالو حبيب الله آهي. اهي ڪلهه مون کان ٻه ٻڪريون وٺي آيا، رلي رلي مري ويا، ڪٿي پئسا؟ نه نه چريو مون کي قسم کڻي هاڻي واعدو ڪري نمبر ڏئي هاڻي موبائل جو. پئسا ته ملي ويا مون کي، چي ڪلهه مون کان ٻه ٻڪريون وٺي آيا. بابا نمبر ته هڻو نه. نمبر سڀ ٻيا ڏئي ويا نه، هاڻي رلي رلي مري ويندي اهو هزار. آئون تو سان ڪوڙ ڳالهائيندس. ڳالهه مون کان ڀاء سچي به معنيٰ الله سائين قسم وٺي آهن ٻڪريون ٻه. نه نه. سچي به ڪٿي پئسا ڏيندا؟ اي ته هنئين چونو. اڙي وڃان خدا جي مان پاڻ رٺ به وڃان ڇڏي خدا جو قسم.